کینہ، قرآن شریف تینا جاگہ ارے، حدیث شریف تینا جاگہ ٹی ارے، داسہ کس نے تو ہیت کرے، پا ای قرآن و حدیث خواندانٹ، بر کنا موبائل دا گڑائے ثبوت کیک کہ ای مر آن خنوا، مر آن بنوا، کنا نبی امر خنپک بنپک۔ داسہ نے قرآن و حدیث نا پٹنگ نا ضرورت if, mobile نشان ایتہ، اودے نرنک شکی مریک۔ مگر دا داسکان شکی متوس۔ پہہ مفیرے کنا ہیت۔ جند آتا جیب ٹی موبائل آکو تا، مر آن تینا بندغ آتو ہیت ہم کیرہ، خنرہ تا، پاپسہ وا سنیک نما عقیدہ ٹھیک، ای داسہ بس کرے دا دین ءِ الاٹ نہ، پدا ہمو تینا ضد آ سلوک۔ تنکہ کنا مالک است ءِ ملتنے، نا او کنا سمجھافنگ اٹ ہراکا است آک ملنگرہ۔ الحمدللہ نن اہل سنت نا عقیدہ ننا کہ ارے قرآن و حدیث آن ثابت ءِ، اور قیامت اسکان دا عقیدہ نا کس رد ءِ کننگ کپک، مننگ نہ مننگ ہر کس نا مرضی، مننگ جوان منپک جوان، لیکن عقیدہ تینا جاگہ برحق ءِ۔ ای نے پاریٹ ننا خواجہ انگا نبی مست ئنا امت آتا بندغ اسے نا ہیت ءِ کرے، تینا اصحاب آتا و تینا کچاری نا تولوکا بندغ آتا مون اٹی۔ ننا رحمت والا نبی فرمائفے، مست ئنا امت آتا اسہ نیاڑی اس ئس، بدکارو، گناہگارو۔ دا ہننگ ٹی ئس، سفر ءِ میدان اسے آ بس، کسر ٹی خنا دون ئس، دون نا زی آ خاچوک ءِ کچک ئس، ملاسی آن با تا خشک ءِ، با دوی تا پیش تمانے۔ دا مائی صاحب نا است ٹی رام پیدا مس، دا ساہدار ملاسی آن کہیک۔ رحم کہ ارے ایمان نا نشانی ءِ، رحم کہ ارے خوش نصیبی اسے، ہر کس نا است آ رحم مس، اونا تاٹی ایمان ارے۔ ہرا است ٹی رحم متو، چاس اونا تاٹی ایمان اف۔ داڑے بر خودکش کرک، 100 بندغ ءِ کسف۔ دا انت ئنا نشانی ءِ؟ دا است ئنا سختی نا نشانی ءِ، دانا تاٹی ایمان اف۔ داڑے فیرنگ کرے اسٹ ءِ کسفے، است ہسون متو، دانا تاٹی رحم اف، داٹی ایمان اف۔ ہراڑے کہ ایمان نا گند مریک، او است ٹی رحم مریک۔ ہراڑے کہ ایمان نا خوشبو مریک، ہمو است نرم مریک۔ او دن سخت مفک، قاتل مفک، خونخوار مفک، دہشت گرد مفک۔ کوشش کبو، ہچو گڑاسے ایذا تفبو۔ ننا رحمت والا نبی صلی اللہ علیہ وسلم مدینہ غان پیش تمانے کائک، حج عمرہ اسے کہ مون کعبۃ اللہ کے۔ مدینہ شریف آن مچ پیش تمار، پیشن ہرا، ہنداڑے کچک اس اینگنے، پتریک تا بغل ٹی۔ نم انت پارے تا؟ کتری یا پین؟ چنائے تا انت پارے؟ جی؟ نن کتری پانہ تا بس۔ پو مریسہ تا انشاءاللہ۔ مشکل اف۔ کچک نا چناکو، کتریکو بغل آ تا خاچانو۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسہ صحابی سے ڈپٹی خلک پار داڑے توس۔ داڑے توس، خیر آن بننگ ٹی او اصحاب آک بھاز اچ آتیا سوارو، بھاز ہلی تیا سوارو، بھاز پیادہ او، دن مف کہ کس اس دا ساہدار نا چنا تے لغت کے، تانکہ دا سنگت آک کل گدرینگر کار گڑا نی برک۔ ننا و نما تاٹی دنو خدا نا خلیس و دنو نرم و است ارے۔ دعا کبو اللہ ایتے دنو است۔ کچک نا کتری تے کن اللہ نا رسول اسہ اصحاب سلفے پائے داڑے سل، تنکہ دا کل سنگت آک گدرینگر کار گڑا نی الے برک۔ ننا رحمت والا نبی فرمائفک، ارحموا من فی الارض۔